زرمبش۔ مروچی چارشنبے، جنوری ءِ 22، سال 2020 انت۔ اے ریڈیو زرمبش ءِ توار انت۔ ڈیرہ بگٹی ءِ ہند سوئی ءِ جنکانی شاہدربرجاہ ءِ چمشودانی تہا تامرگر جنگ ءِ ہال پاشک بیتگ۔ نودربراں گوں ریپبلکن نیوز ءِ جاگیراں گوشتگ کہ ما زہرشانی کنگ لوٹتگ۔ چہ ایشی ءَ شاہدربرجاہ ءِ مستر جاوید کوکر ءَ I S I ءِ کارمند لوٹتگ انت ءُ جست کنوکیں نودربرانی نام نبشتہ کرتگ ءُ بیہار داتگ انت کہ اگاں آیاں اے گپ دیما برت، پہ آیاں شری نہ بیت۔ آیانی ردا اے تامرگر پہ ایمنی ءِ برجاہی ءَ جنگ بیتگ انت۔ اے ردا نودربراں ہمے گوشتگ کہ اگاں پہ ایمنی ءِ برجاہی ءَ اے تامرگر جنگ بیتگ انت، گڑا دیوالانی سرا جنگ بیتین انت۔ جنکانی چمشود ءَ تامرگر پرچا جنگ بیتگ؟ زانگ بہ بیت کہ ماڈل اسکول اینڈ گرلز کالج ڈیرہ بگٹی ءِ ہند سوئی ءِ یکیں شاہدربرجاہ انت ءُ ایشی ءِ تہا ہم تیوکا پاکستان پٹرولیم لمیٹڈ ءِ کارمندانی چک وانگ ءَ انت۔ اے شاہدربرجاہ سوئی گیس ءِ درآیگ ءِ ڈگار ءِ واڑ ءَ جوڑ کنگ بیتگ کہ اودا ہر وہد ءَ پانکجن اوشتاتگ انت۔ ڈی ایس جی ءُ ایف سی ءِ کارمندانی مزنیں کچے پانگ انت ءُ تیوکا کارمند وتی پجار تاک ءَ پیش داشت ءُ چہ پانک گساں پجارگ ءُ پٹگ ءَ پد نی اودا سر بینت۔ ہمے دربرجاہ ءِ پیشیگیں نودربر مرید بگٹی ءِ گوشگ ءِ ردا اے وانگجاہ ءِ سرا مدام پاکستانی لشکر ءِ چم سک بیتگ انت ءُ سال 2001 ءَ کہ مہ وانگ ءَ بیتگیں، آیاں ایم آئی ءِ کارمندے شاہدربرجاہ ءِ مستر کرتگ ات۔ ہمے گپ ءِ سرا ما زہرشانی ءِ کوشست کرتگ، مارا بیہار دئیگ بیتگ ءُ ہمے درچ دنیگت برجاہ انت۔ نصیر آباد ءِ دمگ ءَ نوتال تھانہ ءِ سیم ءُ ہندانی زمین ءِ سرا مردم وت ماں وت مڑتگ انت۔ پولیس ایس ایچ او شمن سولنگی ءَ تیرگواری کنوکیں سئے ڈوہدار دزگیر کتگ۔ زدگ بیتگیں نادراہجاہ ءَ برگ بیتگ انت۔ زدگ بیتگیں مردماں گوشتگ کہ مئے کستیگاں مئے زمین چیر جتگ انت ءُ وہدے کہ ما وتی زمینانی سرا شتگیں، مارا گوں تیراں مان بستگ۔ چہ ایشی ءَ ما ٹپی بیت۔ بلوچستان ءَ چہ پژاپاں وردنی سبزی ءُ کاوکانی کشار ءِ سرا بندش جنگ بیتگ۔ بلوچستان ءِ وردنی واک ءِ ترامکار ابراہیم بلوچ ءِ گوشگ انت کہ شال ءِ پجیگ ءَ بازیں دمگاں چہ پژاپاں سبزی ءُ کاوک کشگ بئیگا انت، چہ ایشی ءَ لکانی مردم نادراہ بئیگا انت۔ چہ پیستگیں آپاں کشگ بیتگیں سبزیاں گٹگانی نادراہی، ہڈانی نزوری، زردویگ ءُ شیمک رنگیں مردم کشیں نادراہی بیت کنت۔ آئی ءَ گوشتگ کہ دیمترا چہ پژاپاں سبزی رودینوکیں مردمانی بگیری ءَ ترندیں گامگیج زیرگ بیت۔ وردنی واک ءِ کارمنداں سرپل ءُ اسمنگلی دگ ءِ نزیک گوراں ڈگاراں آپ پجارینوکیں لولگ پروشتگ انت ءُ ڈگارانی واہند ہژدار تاک داتگ انت۔ سنجاوی ءَ مردمے تیر جنگ ءُ کشگ بیتگ۔ نواب ہان ناصر ہیل نامیں کشگ بیتگیں مردمے درگت ءَ ہمے گوشگ بئیگا انت کہ ایشی ءَ لہتے ماہ پیش ماں دکی ءَ وتی جنین کشتگ ءُ چیر بیتگ ءُ پولیس کوش ءِ میاربندی ءَ ایشی ءِ رند ءَ بیتگ۔ اے مرد ءِ کشوکانی درگت ءَ ہم دنیگت زانگ نہ بیتگ۔ بی این ایم یو کے ہنکین ماتی زبانانی جہانی روچ 21 پروری ءَ مراگشے ایر کنت ءُ 23 مارچ بلوچستان ءِ ایردستی ءِ روچ ءَ ہیلکاری پترے دئیگ بیت ءُ ہمے پیم سی پیک ءُ بلوچستان ءِ برجاہیں جاورانی درگت ءَ میان استمانی تک ءَ مراگشے لوٹائینگ بیت کہ آئی ءِ تہا بلوچ راج ءِ زانتکاراں ابید سیاسی راہشون لوٹگ بینت۔ اے جار بی این ایم یو کے ہنکین ءِ لس باسکی نیاد ءَ پد پرینگ بیتگ۔ لس باسکی نیاد بی این ایم یو کے ہنکین ءِ کماش حکیم ءِ سروکی ءَ بیتگ۔ نیاد ءَ ہنکین کارگشاد نیاز زہری ءَ ہنکین ءِ گزارش پیش کرتگ ءُ پہ گپ ءُ تراناں بنگپ ایر کنگ بیتگ انت۔ ڈیرہ مراد جمالی بازیں جیڑہانی آماچ انت۔ گیس نیست، پژاپ دمک ءُ دگاں تچگا انت، لینانی ٹرانسفارمر ہراب انت۔ چہ اے جیڑہاں شزاریں مردماں زہرشانی کرتگ ءُ سندھ بلوچستان ءِ بنکی شاہدگ بست۔ بلوچستان ءِ بندوبستی دمگ قلعہ عبداللہ ءِ ہند حبیب زئی ءَ 18 ماہی چک ءِ تہا پولیو ءِ وائرس گندگ بیتگ۔ جاندراہی بنشونانی ردا سانمند بیتگیں زاگ ءِ جان ٹپاسی گوستگیں سال ءِ 31 دسمبر ءَ کنگ بیتگ۔ سان زرتگیں زاگ ءَ سہ گشت ءَ پولیو پہریزی ترمپ ہم وارینگ بیت۔ سان زرتگیں زاگ ءِ کہول پنجاب ءِ شہر اوکاڑہ ءَ ہم منندیگ بیتگ۔ جاندراہی بنشونانی گوشگ انت کہ سال 2019 ءَ بلوچستان ءَ پولیو ءِ 12 نادراہ پجارگ بیتگ۔ زانگ بہ بیت کہ پاکستان، اوگانستان ءُ نائیجیریا جہان ءِ ہما ڈیہاں ہوار انت کہ ادا پولیو ءِ نادراہی چہ درساں گیشتر است ءُ خیبر پشتونخوا و بلوچستان پاکستان ءِ ہما بندوبستی استان انت کہ ادا چہ درساں گیش پولیو ءِ نادراہی ءِ گزارش دیما کئیت۔ بلے دومی نیمگ ءَ روکپتی بلوچستان ءَ گوستگیں 20 سال انت کہ ہچ پولیو ءِ نادراہی گندگ نہ۔ دکی ءَ اشکر ءِ کہناں در روپوکیں مزدورے لہن ءَ گپتگ و بیران بیتگ۔ بیران بیتگیں مردم ءِ نام عبدالشکور ءِ پہل محمد بارک زئی انت۔ بیران بیتگیں اوگانستان ءِ نندوک بیتگ کہ کہن ءِ سرا گوزوکیں 11 ہزاری لہن ءَ لچتگ و جاہ پہ جاہ بیران بیتگ۔ نوشکے ءَ ڈنگاں مردم ترس ءِ آماچ کرتگ انت، راگوزی مردمانی پرپٹاں پچ گرگا انت۔ مروچی سہب ءَ نودربر ہدائے رحیم ءِ حاجی محمد ہاشم چہ ڈنگانی تیرگواری ءَ پردگے رکتگ۔ آ سہب ءَ گوں وتی پرپٹ ءَ وانگ ءَ روگ ءَ بیتگ کہ سلاہ بندیں ڈنگاں مان ترینتگ و پرپٹ ءِ لوٹ کرتگ۔ نودربر ءَ چہ پرپٹ ءَ کلیت کشتگ و در شتگ۔ ڈنگاں آئی ءِ سرا تیرگواری کرتگ، بلے پردگ بیتگ و تیر آئی ءَ پیوست نہ بیتگ انت۔ چہ تیرگواری ءَ مردم چہ گس ءَ در کپتگ انت و ڈنگ سربالادی تیر جنان تتکگ انت۔ گیس چہ بلوچستان ءَ درکپیت، بلے بلوچ دنیگت پہ گیس ءَ دری واکانی واستیگ مند انت۔ بلوچستان ءِ گیشتریں دمگاں مردم دار و نپت سوچ انت یا جاہے جاہے ایرانی سلنڈر کارمرد کنگ بیت۔ بلوچستان ءِ سارتیں دمگاں چہ گیس پژار ءِ کم بئیگ ءَ مردم سرجمیں زمستان ءَ زہرشانی کنگ ءَ انت۔ زہرشانی ءِ نوکیں درچانی ردا کلات ءَ شاہدگ بند کنگ بیتگ و شال ءَ نندانک دئیگ بیتگ۔ نندانک ءَ بلوچستان ءِ کاسگ چٹیں پارلیمان ءِ باسکاں ہم بہر زرتگ۔ آیاں گوشتگ کہ بلوچستان ءِ مردم چہ وتی جند ءِ سرڈگار ءَ درکپوکیں گیس ءِ لوٹگ ءَ زہرشانی ءَ لاچار انت۔ شال ءَ نندوکیں 22 لک مردم اے سارتیں شپ ءُ روچاں بے گیسی ءَ زند گوازینگ ءَ لاچار انت۔ 9 جنوری ءَ ہمے سدکی دئیگ بیتگ کہ 20 جنوری ءَ گیس پژار شر کنگ بیت، بلے چش کنگ نہ بیتگ۔ زہرشانی کنوکاں ہشدار داتگ کہ اگاں گامگیج زیرگ نہ بیت، شاہیگانیں رنگی ءَ زہرشانی۔ بلوچستان ءَ گورے ہارت ءِ ڈکال انت و دومی نیمگ ءَ واکدارانی تہا سنچ و سما گندگ نہ بیت۔ قلعہ سیف اللہ ءِ مسلم باگ ہنکین ءَ وردینی تک ءِ سرپچیں گداماں کپتگیں گندیم ءِ ہزاراں گونی تاوان بئیگ ءَ انت۔ چاگردی رسانکدر ءَ شنگ بیتگیں تامر بندانی تہا گندگ بیت کہ گندیمانی گونی آزمان ءِ چیرا اور و ہمسرک گواری ءِ تہا کپتگ انت و چہ کارمرد کنگ ءِ بہن ءَ شتگ انت۔ گوادر ءَ سی پیک ءِ پارلیمانی پتر ءِ نیادے بنا بیتگ۔ نیاد ءِ تہا بار زیرگ ءَ پارلیمانی بولکے گوادر ءَ سر بیتگ۔ نیاد گوادر ءِ پرل کانٹیننٹل ہوٹل ءَ پتر ءِ کماش و پاکستان اسمبلی ءِ باسک شیر علی ارباب ءِ پاگواجہی ءَ بیتگ۔ نیاد ءَ بار زرتگیں پتر ءِ باسکاں سی پیک ءِ بند و ساچی کارانی رپتار ءِ سرا بے تاہیری درشان کنان ءَ سوج داتگ کہ اے شئورانی سرا کار گوں تیزی دیما برگ بہ بینت۔ اے نیاد ءَ گوادر ءِ دریاوردانی جیڑہانی سرا ہم گپ بیتگ۔ نیاد ءَ سینیٹر کہدہ بابر، ایم پی اے گوادر حمل کلمتی، پاکستان ءِ دریا پانک ءِ جہگیر، گوادر بندن ءِ واکداری ءِ کماش، گوادر ءِ دیمروی ءِ کارانی واکداری ءِ کماش، گوادر ءِ کمک دمگدار و آدگہ واکداراں ہم بار زرتگ۔ ہمے میان ءَ گوادر ءِ سرجمیں گل صنعت، باپاریانی انجمن، گوادر مید صنعت و کلانچی میتگ ءِ مردمانی بولکاں ہم گوں پارلیمانی پتر ءِ باسکاں گند و نند کرتگ۔ چہ پنجاب ءَ بلوچستان ءَ ہارت آروکیں 10 ویلراں پولیس ناراہیں رنگی ءَ ملام گرگ ءَ انت۔ ہارت آروکیں 10 ویلر راکی گاج و سکی سرور پولیس پانک گساں دارگ بیتگ انت۔ یورپی صنعت ءَ پہ بلوچستان ءِ مردمانی آپ پجارینگ ءَ 40 میلیون یورو ایر کرتگ۔ یورپی صنعت ءِ ماں پاکستان ءَ سفیر انرولا کامینارا ءَ گوشتگ کہ بلوچستان ءِ مردماں بنیادی آسراتی پجارینگ ءَ یورپی صنعت ءِ کوشست برجاہ مان انت۔ لادیز ءِ سد ءَ ترک زرتگ و چہ ایشی ءَ 30,000 مردمانی زندمانی ترس ءِ دیمپان انت۔ واش، نصرت آباد، میر جاوہ و کورین ءِ ماں پارلیمان ءَ مردمی جاگیر علی کرد ءَ گوں رسانکدر ءَ گپ جنان ءَ گوشتگ، لادیز ءِ سد چہ تپتان ءِ کوراں آپ زیریت، اے سد پمشکا جوڑ کنگ بیتگ داں کش و گور ءِ دمگاں زمین چیر ءِ آپ گیش بہ بیت۔ آئی ءَ گوشتگ کہ سد ءَ شمسی ہجری ءِ سال 97 ءِ اسپند ءِ ماہ ءَ بیتگیں ہئور ءَ ترک زرتگ۔ بزاں گوستگیں سال ءَ ما اے درگت ءَ رندگیری کرتگ، بلے دنیگت پہ ایشی ءِ شر کنگ ءَ گامگیج زیرگ نہ بیتگ۔ اگاں اے درگت ءَ گام چست کنگ مہ بیت، 30,000 مردمانی زندمانی ترس ءِ دیمپان انت۔ اگاں سد بسدیت، مردم بیران ہم۔ لاریز ءِ سد چہ دزاپ ءَ 85 کیلومیٹر ءِ دیری ءَ جوڑ کنگ بیتگ۔ شمسی ہجری سالدر ءِ ردا بہمن ءِ 1387 ءَ بلوچستان ءَ لادیز ءِ سد ءِ پجیگ ءَ نیکشہر ءِ شہرستان ءَ حیرآباد ءِ سد ہم جوڑ کنگ بیتگ۔ سرکاری بنشونانی ردا اے وہدی حیرآباد ءِ سد ہم سرریچ انت۔ چابہار ءِ آزاد دمگ ءِ نیمگ ءَ گوشگ بیتگ کہ آ چہ ہار ءَ سانمند بیتگیں دربرجاہاں بندیت و شر کنت۔ اے سالی پہرہ ءِ گلجاہاں چہ 4000 ٹن ءَ گیش ایار پیداک بیتگ۔ پہرہ ءِ کشاوردی تک ءِ کارمستر ءَ گوشتگ کہ آبان ماہ ءِ گڈی روچاں بگر داں انی 4000 ٹن ءَ گیش ایار چنگ ءُ ماں بازار ءَ پہ بہا برگ بیتگ۔ 12450 آرآماچیں مردم پہ دوار ءُ بندرا چہ سورنوک ءِ نیمگا چادری گدان دئیگ بیتگ انت۔ سورنوک ءِ ردا بلوچستان ءِ 933 کوچگاں سورنوک کمک رسانی کنگا انت۔ پہرہ ءِ پیش نادراہجاہی ءُ پزشکی زانشتجاہ ءِ سروک ءَ گوشتگ کہ آرا 33 ایمرجنسی بنجل تاوان بار کرتگ۔ چابہار ءِ آپ شیرین کن ءِ توان گیش بیتگ، نی چہ چابہار ءِ آپ شیرین کن ءَ روچے 5004 پاناتی میٹر آپ جوڑ بیت۔ اے ہال چہ بلوچستان ءِ بندنی ءُ دریاوردی سازمان ءِ رسانکدری بنشونی ءِ نیمگا شکسایگ بیتگ۔ چابہار ءِ آپ شیرین کن چہ دریا ءَ آپ زیریت ءُ وش کنت ءُ اے آپ مردماں پہ ورگ ءَ پجارینگ بیت۔ بلے چابہار ءِ بازیں میتگانی مردم گلگ مند انت کہ آیانی گسا مدامی آپ نئیت ءُ اگاں کئیت ہم آپ ءِ آیگ ءِ زور کم انت ءُ ابید چہ لئینی گلگلاں چکگ نہ بیت۔ بازیں میان استمانی سازمانانی جاگیراں ہم بلوچستان ءِ آرآماچیں دمگاں تر ءُ تاب کرتگ۔ میان استمانی سازمانانی جاگیراں شہرستان کنرک ءِ دمگ زرآباد ءِ کوچگ ءُ آر ءَ برتگیں ڈگار چارتگ انت، داں زانگ بہ بیت کہ آیاں چونیں کمک پکار انت۔ تہران ءِ مسیتاں پہ بلوچستان ءِ آرآماچیں مردماں 324 میلیون تومن ءِ کمک یکجاہ کنگ بیتگ۔ اے کمک چہ کمیتہ امداد تہران ءِ نیمگا چہ تہران ءِ مسیتانی نمازیگاں یکجاہ کنگ بیتگ انت۔ چہ ایران ءِ بنجاہی گمرک ءِ نیمگا داں دومی پرمانا 41 چیزے چہ بلوچستان ءُ سیستان ءِ سیمسراں ڈن دگہ ڈیہاں برگ ءِ سرا بندش جنگ بیتگ۔ چہ اشاں گندیم، دری ڈیہاں جوڑ بیتگیں چائی تاک، پیکنگ ءَ کارمرد بیوکیں کاگد، چاپی کاگد ءُ روتاک، اشتری چک، بزاں ار، چہ 500 گرام ءِ بستگاں گیشتریں نیمگ، چہ کار ءَ کپتگیں پلاسٹک، مٹر، مکئی ءِ توم، روگن، زندگیں مرگ، گرم ءُ ٹنٹتگیں مرگ، گوشت ءُ ماہیگ ءِ پوڈر، لوبیا، ڈبوکی چماٹا، آرت، نبشتہ کنگی دپتر، کاگدی دزمال، روگنی توم، گاڑیانی ٹائر، ہشکیں شیر، کاہ، مرگانی وردن ءُ دگہ لہتے چیز ہوار انت۔ زیکیں روچاں چہ بلوچستان ءُ سیستان ءِ سرکاری واکداری ءِ نیمگا اے گپ گوشگ بیتگ کہ چہ بلوچستان ءِ سیمسری ہنداں چہ دگہ ڈیہاں باپار ءِ تہا گیشی اتکگ۔ چہ بنجاہی سرکار ءِ اے پرمان ءَ بلوچستان ءُ سیستان ءِ سیمسری ہنداں پہ راہدار بیوکیں باپار جال کئیت ءُ گمان ہمیش انت کہ شپکی گیش بیت۔ نی ہال چہ پاکستان ءَ۔ پاکستان ءِ دیمپانی وزارت ءَ چاریگی ءِ بہتام ءَ دزگیر کنگ بیتگیں بیگواہیں مردمانی وکیل انعام الرحیم ءِ یلہ کنگ ءِ سرا ڈک جتگ کہ اگاں آئی ءِ وکیل آئی ءِ گزرنامک ءَ مارا بدنت ءُ لیپ ٹاپ ءِ رمز ءَ بگوشیت، ما انعام الرحیم ءَ یلہ کنیں۔ پاکستان ءِ سروزیر عمران خان ءَ یوٹیوب ءُ دگہ ٹیکنالوجی شرکتانی سروک گندک کرتگ انت ءُ چہ آیاں لوٹ کرتگ کہ آ پاکستان ءَ سرمایہ گزاری ءِ پجیگ ءَ ڈیھ ءِ شریانی پدر کنگ ءَ ہم کمک بکن انت۔ چہ اے شریانی پدر کنگ ءَ سروزیر ءِ مول ہمیش بیت کہ پاکستان ءِ تہا بیوکیں ہرابیں کار ءُ پہ مردماں تاوانیں سرکاری کارپد چیر دئیگ بہ بنت ءُ آیانی سرا ہچ رنگیں ایراد گرگ مہ بیت۔ اے گپ آئی ءَ ماں وتی سوئٹزرلینڈ ءِ سواد ءَ گوں نام گپتگیں شرکتانی سروکاں جتگ انت۔ ماں اوگانستان ءَ پاکستانی سپارتجاہ ءَ گوشتگ کہ آیاں چہ اوگانستان ءَ چیز آرگ ءِ سرا ہچ وڑیں بندش نہ جتگ۔ پاکستانی دری کارانی وزیر شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ امریکہ ءِ مہتر ڈونلڈ ٹرمپ زیت پاکستان ءِ سواد ءَ کئیت۔ پاکستان ءِ سروزیر عمران خان سوئٹزرلینڈ ءَ ورلڈ اکنامک فورم ءِ پتر ءَ گوں ڈونلڈ ٹرمپ ءَ دچار کپت۔ چین ءَ ٹومبتگیں کورونا وائرس ءِ ردا پاکستان ءِ جاندراہی ءِ وزارت ءَ ہژداری جارے پرینتگ۔ اے جار ءِ پدا چہ چین ءَ آیوکیں مردمانی جاندراہی ٹپاسگ بیت۔ کورونا یک وائرسے، چہ ایشی ءَ مردماں گین ءِ نادراہی گور جنت۔ چہ ایشی ءَ چین ءِ شہر ووہان ءَ باز مردم سانمند بیتگ۔ چین ءِ جاندراہی تک ءِ نیمگ ءَ گوشگ بیتگ کہ اے وائرس چہ یکے ءَ دگہ مردماں گپت کنت۔ سیون ءَ عدالتی کت ءَ گوں جنکے ءَ جنسی زوراکی کنوکیں دادگر ءِ بگیر ءَ کیس کنگ بیتگ۔ جنین ءِ جان ٹپاس کنوکیں ڈاکٹر معین الدین ءَ گوشتگ کہ جنین ءِ بالاد ءَ ہچ رنگیں ٹپ ءُ چانکرانی نشان نہ بیتگ۔ خیبر پختونخوا ءِ ہند بکاہیل ءَ شکی پرپٹے پولیساں دارگ ءِ کوشست کرتگ، پرپٹ ءِ سوار تتکگ انت ءُ پرپٹ پولیس ءِ دست ءَ کپتگ۔ پرپٹ ءَ تراکناکیں مواد لچوک بیتگ۔ پولیس ءِ تراکناکانی ناکارگ کنوکیں تک ءِ کارمنداں پرپٹ گستائیں جاہے ءَ برتگ ءُ ترکینتگ۔ ایران ءِ مہتر حسن روحانی ءَ گوشتگ کہ ہدا ءَ مئے ڈیھ ءَ توانے داتگ، آ راج ءُ مردمی آٹیگ اِنت۔ ایران ءِ مردم مئے مستریں آٹیگ اَنت ءُ ہچ توان چہ اشانی اوشتانک، دیموندہی ءُ سنت ءَ برزتر نہ اِنت۔ آئی ءَ گوشتگ کہ باید لس مردمانی ایکم کنگ ءِ نیمگ ءَ دلگوش گور بہ کنیں۔ ایوکا یک گل ءُ راجی ایکمی مارا جاہے نہ بارت ءُ سر نہ کنت۔ آئی ءَ گوشتگ کہ مئے ڈیھ ءَ جوڑ بئیوکیں چہ نپتی چیزاں ابید ہم چیز ڈن ءَ روگا اَنت ءُ اشانی کچ گیش بیتگ۔ گوں ڈنی ڈیھاں باپار ءَ 20 ملیارڈ ڈالر ڈیھ ءِ بنجاہی بینک ءَ اتکگ ءُ چہ بے نپتی چیزانی ڈن ءَ بہا کنگ ءِ باپار ءِ پژدر ءَ اے گزرانکی توان ءِ نشان اِنت۔ ایران ءِ امریکہ ءَ کشگ بیتگیں نامی ئیں جنرل سلیمانی ءِ نزیکیں ہمراہاں یکے بسیج کماندار عبدالحسین مژدمی ایران ءِ زرباری روکپتی شہر داروین ءَ کشگ بیتگ۔ مژدمی وتی لوگ ءِ دیم ءَ پجارگ نہ بیتگیں سلاہ بنداں تیر جتگ ءُ کشتگ۔ سرکاری بنشون ءِ ردا دنیگت کسا اے کوش ءِ ذمہ واری نہ منتگ۔ ایرانی جوہری ترامگیج ءِ سروک علی اکبر ءَ گوشتگ کہ امریکی مہتر ءِ زور ءِ سرا پرانس، جرمنی ءُ برطانیہ ءَ ایران ءِ جیڑہ ءِ گیشوار ءِ راہبند ءِ پرکار کنگ ءِ جار پرینتگ۔ علی اکبر ءِ ردا آیانی اے جار امریکہ ءِ دیم ءَ آیانی نزوری ءَ پیش داریت۔ ایران ءِ وانگ ءِ وزیر محسن حاجی مرزائی وتی سری ڈنی سواد ءَ سوریا ءَ شتگ۔ آئی ءَ گوشتگ کہ ما سوریا ءَ چہ جنگ ءَ تباہ بیتگیں دربرجاہانی جوڑ کنگ ءَ ساڑی ایں۔ آئی ءَ گوشتگ کہ ما چہ 8 سالی جنگ ءَ تباہ بیتگیں لوگ ءُ دربرجاہانی جوڑ کنگ ءَ باز در برتگ ءُ ہمے بنیاد ءَ ما سوریا ءِ کمک کنگ ءَ ساڑی ایں۔ ایرانی واکدارانی نیمگ ءَ گوشگ بیتگ کہ یوکرینی بالیگ آیانی پانک جنانی دو موشکاں نشانگ کرتگ، بلے دنیگت بلیک باکس وانگ نہ بیتگ۔ ایران یکشل ءَ گوشگا اِنت کہ آ بلیک باکس ءَ وتی ڈیھ ءِ تہا ٹپاسیت ءُ دری ڈیھ ہمے گوشگا اَنت چوش کہ ایران ءِ کرا چوشیں آسراتی نیست، پمشکا آ بلیک باکس ءَ پہ وانگ ءَ ڈن ءَ دیم بدنت۔ ایران ءَ کینیڈا ءِ سرا اے گپ ءَ ایراد گپتگ کہ کینیڈا ءَ یوکرینی بالیگ ءِ جہلاد بئیگ ءَ مرتگیں دو انچیں ایرانیانی اگبالانی لوٹ کرتگ کہ آیانی کرا ایران ءَ ابید کینیڈا ءِ ہم شہریت بیتگ۔ ایرانی واکدار ہمے گوشگا اَنت چوش کہ ایران دو شہریت ءَ نہ منیت، پمشکا مرتگیں مردمانی اگبالاں گوں آ دگہ ایرانیانی اگبالاں ہمتنگ شماریت۔ اے درگت ءَ آیاں ریشکند کنان ءَ گوشتگ کہ چہ مات ءَ ماتو ءَ گیشتر تورگا اِنت۔ اوگانستان ءِ پارلیمان ءِ جاگیر ءَ مروچی چارشنبے ءِ روچ ءَ بیتگیں نیادی ءَ آیوکیں سال ءِ راجی بجٹ گوں گیشتریں باسکانی ہمپتی ءَ منتگ۔ پہ آیوکیں شمسی ہجری سال 1399 ءَ اوگانستان ءِ سرجمیں راجی بجٹ 428 اوگانی ملیارد، بزاں 5.5 ملیارد ڈالر ءَ گیش بیتگ۔ چہ اشاں 289 ملیارد اوگانی، بزاں چہ 3.7 ملیارد ڈالر ءَ گیش لس بجٹ ءُ 139 ملیارد اوگانی، بزاں چہ 1.8 ملیارد ڈالر ءَ گیش ڈیھ ءِ دیمروی کارانی بجٹ اِنت۔ اوگانستان ءِ لس بجٹ سرکاری کارمندانی پگار، سرکاری کارگس ءُ چاگردی تکانی دیمروی ءَ ہرچ کنگ بیت۔ جہانی بینک ءَ وتی نوکتریں گزارشی ءَ گوشتگ کہ اوگانستان ءِ گزرانکی ردوم ءِ آمید 2.9 ماں سد اِنت۔ آئی ءَ گوشتگ کہ سال 2020 ءَ گزرانکی ردوم ءِ آمید 3.3 ماں سد ءَ سر بیت۔ جہانی بینک ءَ گوشتگ کہ سیاسی جاوراں باپار، سرمایہ گزاری ءُ مزدوری ءِ ردوم ءِ سرا کشانکی سان اشتگ۔ محمد ہارون چکانسوری اوگانستان ءِ دری کارانی تک ءِ سروک نامینگ بیتگ۔ چہ اوگانستان ءِ مہتر ءِ ماڑی ءَ شنگ بئیوکیں جاری ءَ گوشگ بیتگ کہ چہ مہتر اشرف غنی ءِ پرمان ءَ داں وہدے نوکیں وزیرے ایر کنگ نہ بیت، چکانسوری اے وزارت ءِ سروک مانیت۔ اوگانستان ءِ مردمی اگبالانی وتواکیں کمیشن ءَ گوشتگ کہ 10 روچ پیش اوگانستان ءِ استان ہرات ءِ ہنکین شینڈنڈ ءَ نیٹو ءِ لشکر ءَ گوں بالی گراباں ارش کرتگ ءُ 10 بے سلاہیں مردم کشتگ۔ کمیشن ءِ سروک شہزاد اکبر ءَ گوں رسانکدر ءَ گوشتگ کہ اے ارش ءَ سئے جنین ءُ سئے چک ہم کشگ بیتگ۔ نی گڈسرا لہتے ہال چہ جہان ءِ جتائیں تک ءُ پہناتاں۔ جہانی گزرانکی مراگش ءَ تران کنان امریکہ ءِ مہتر ءَ گوشتگ، ابرمی چاگرد ءِ زانوگر تباہی ءِ ربال اَنت۔ چہ بازیں دہکاں اشانی پیشگوشی رد بنت۔ چین ءَ انٹرپول ءِ پیشیگیں سروک مینگ اونگ وائی ءَ گوچلی کنگ ءِ میار ءَ 13 سال ءِ زندان داتگ۔ پرانس ء شنگ بیتگیں کتابی ء شنگکار ء اے گپ ء سرا پہلی لوٹتگ کہ آئی ء شنگ کرتگیں کتاب ء تہا نبشتہ کنگ بیتگ کہ 9/11 ء ارشانی شور امریکی چیریں ترامگیج سی آئی اے ء کرتگ۔ واشنگٹن ء سعودی سفیر ء اے گپ رد کرتگ کہ چہ آیانی ڈیھ ء بادشاہ ء سرہوبادگ محمد سلمان ء گوشی ء سرا ایمازون ء سروک جیف بیزوس ء گوشی ہیک کنگ بیتگ۔ آئی ء اے گپ ء پٹ ء پول کنگ ء لوٹ کرتگ۔